اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لیسن نمبر 6 پارٹ 2 خا زبر خا شین زیر شی خاشی یا زبر یا خاشیہ خا زبر خا لام زبر لا خالا قاف زبر قا خالق خا پیش خو لام زیر لی خلی قاف زبر قا خلیق زال زبر زا کاف زبر کا زکا را زبر را زکا را زبر را فا زبر فا رفا عین زبر ع رفع را زبر را قاف زبر قا رقا با زبر با رقابا تا دو زیر تین رقبتن سین پیسو را پیش رو سورو را دو پیش رن سورورن سین زبر سا فا زبر فا صفا را زبر را سفارا تا دو زیر تین سفاراتن صاد پیسو حا پیش ہو سوحو فا دو زبر فن صحفن واو زبر وا سین زبر سا وسا طا دو زبر طن وسطن طا زبر طا با زبر با طابا قاف دو زیر قن طابقن طا زبر طا با زبر با طابا قاف دو زبر قن طابقن